هئي هئي وئي هاء، من ۾ محبوبن جي، جيرا جوش جلايا، بڪين ٻري جائي، پسو مچ مٿان، جي وسا نه وسو. هي هي اندر ۾ پرين لاء، هاء هاء جي ڪوڪار پئي پوي. محبت جي تاب جيرا جلائي ڇڏيا آهن ۽ بڪين ۾ باهه پئي ٻري. جي وسا نه اچ ته منهنجي مٿان اچي مچ ٻرندي ڏسو. ڪانڊين ٽانڊين ٻاٻرين پچان مر پئي، جيرا جگر بڪيون سيخن ۾ ٽهي ويڄيون ويهي ٿي وهڻي سڄڻي، ڀل ته ڪنڊين ڪنڊي ۽ ٻٻر جي ٽانڊن تي پيهي ڪباب ٿيا ۽ جيرا جگر ۽ بڪيون ٽهي سيخن ۾ هنجم هاڻ ويڄن جي وس کان ڳالهه نڪري وئي آهي، وڃي سڄڻ جي هٿ وس ٿي آهي. سر جو سڃو سڄڻي ٻيهر ٻاڻو ڀري، ڇمڪيو سو ڇا مان ڪڙڪڙ ڪانه ڪري، جيرا جگر بڪيون لنگهي پيون پري، لڳو جين جڙي تاڻيان تيرو نه نڪري، سڄڻ جي ٻيهر ڪانه ڪشي هنيو آهي، سو ڪڙڪڙ ڪندو ڇو مان ڇم ڇم ڪندو ويو. اهو تير جيرا جگر بڪيون ڪپي هليو ويو ۽ جان ۾ اهڙو جان ۾ اهڙو کپي ويم جو ڇڪيان ٿو ته به ٻاهر نٿو نڪري. پڇيو پتنگن کي سنڌيون کامڻ خبرون، آڻيو وجهن آڳ ۾ جيئو پنهنجو جي، جيري جني جي، لڳا نيزا نينهن جا. جهلڻ جي سڌ پتنگن کان پڇ، جي پنهنجو جسم اچيو آڳ ۾ وجهن ۽ جن جي جيري ۾ عشق جون ناڪون لڳل آهن. پتنگن چيائين پاڻ کي ته اچي آڳ اجها. پچڻ گهڻا پچيا، تون پچڻ کي پچاء، واقف ٿي وساء، آڳ نه ڏجي عام کي. جي پاڻ کي پتنگن ٿو ڪوٺائين ته اچي آڳ کي وساء. پچڻ آتش گهڻن کي جلايو آهي، پر تون خود پچڻ کي پچائي ڇڏ، آگ کي پاڻ ۾ جذب ڪري ڇڏ. هوشيار ٿي آگ کي جهپي وٺ ۽ ان جو انت ماڻهن کي ڏيڻ نه گهرجي. پتنگن چيائين پاڻ کي پسي مچوم موٽ، سواء سپرين جي گهڙي ته ٿئين گهوٽ، اڃا تون اروٽ کوري خبر نه لهين. جي پاڻ کي پتنگ ٿو چوائين ته مچ پسي پٺ تي نه ور. محبوب جي شاهه ۾ شاهه ۾ ٽپي پء ته لال ٿئين. تون اڃا اڻپڪل آهين ۽ کوري جي سڌ سماء لهڻ جهڙو نه آهين. پتنگن پهه ڪيو پتنگن پهه ڪيو مڙيا مٿي مچ پس پسي لس نه لچيا، سڙيا مٿي سچ، سندا ڳچن ڳچ، ويچارن وڃايا. پتنگن پاڻ ۾ پهه ڪيو، اچي مچ جي مٿان مڙيا. هو تاب ڏسي ڪين لڏيا، پر آڳ روپي سچ مٿان جهلي جان ڏنائون. ويچارن ڪيئي سيسيون قربان ڪري ڇڏيون. جي جي تتو تنو تنور جن ته ڇنڊي ساڻ ڇماء، آڻي آڳ ادب جي ٻاري جان جلاء، برڪان اندر بازيون پنهنجون سڀ پچاء، لچڻ لئون لطيف چئي پڌر هڏ ۾ پاء، متان لوڪ لکا وسيلا واسالا وچ پهي، جي تنهنجي تن کوري جيان تپي، ان تي صبر جي ڇنڊي سان ٺار وجهه. ادب جي آڳ ٻاري، پنهنجي جان جلاء، پردي اندر ڳجهه ڳوهه ۾ پنهنجون روحاني منزلون پوريون ڪر. لڇڻ پڇڻ کي هرگز هر گز پڌرو نه ڪر. متان ماڻهن کي سڌ پوڻ سان تنهنجي ميلاپ ۾ ويڇو پئجي وڃي. هتي ادب لفظ ضابطي جي معنيٰ ۾ آيو آهي. اڃا توران ڪالهه ڪڍيائونسون، سڄڻي پڻ تايائون تڪڙو، وحدت جي وڌان، محبت مٿان مچو، مورائي نه لهي. اڃا مون کي ڪالهه سڄڻ تون کوري مان ٻاهر ڪڍيو آهي، پوء مرڳو هيڪڙائي جي منزل وحدت تي تڪڙو پهچائڻ لاء توکي تيز پيا ڪن. نينهن وارن جي مٿان مڇ هرگز نه ٿو لهي. معنيٰ وحدت تي تڪڙو پهچائڻ لاء توکي تيز پيا ڪن، نينهن وارن جي مٿان مڇ هرگز نه ٿو لهي. پچائين پهاڻ، رسايو رڪ کي، تنهي سندو ڄاڻ، آء اڱڻين کي، جن ڪچي لوهه کي پچائي رڪ جي صورت ۾ آندو آهي، تن تن جي پروڙ لهارن کي آهي، لوهارن کي آهي، جن طالبن پاڻ پچايو آهي، تن جي ڄاڻ ڪاملن کي آهي. ڌن ڌن ڌمڻ وار، اڄ پڻ آڱڻين جي ٻاري مڇ مجاز جو اوتايون اڱار، ڌوڌا ٿيم ڌار جم ڪچو رڪ ڪڻيون ٿئي. اڄ پڻ لوهارن جي ڌمن جي ڌنڌن پئي پوي، محبت جو مڇ ٻاري ان ۾ اڱر وڌا اٿن. اي ڌمڻ وارا تون توکان پري نه ٿي متان ڪچو لوهه رتيو ٿي پوي. دودا تون نه ڌڻي دودا تون نه ڌئين آڳ اوڏو نه وڃين الا جي عشق جا سي تان تان تون نه سهين اڀو ائين چئي ته آئون اڳڙيو آهيان. اي ڌمڻ وارا تون ڌمڻ کي ڌئين نٿو ۽ آگ کي ويجهو نٿو وڃين، جي عشق جا الا آهن سي تون سهين نٿو، ائين بيٺو چوين ته مان لوهار آهيان. تون اڃا ڪچو آهين پر پاڻ کي ڪامل ٿو ڪوٺين. سر سانڌاڻ ڪري پڇج گهرو لوهار جو ڌڪن هيٺ دري مان گهڏين رڪ سين. پهريان پنهنجي سر کي سانڌاڻ ڪر، پوء لوهار جو در پڇ. من توکي ڌڪن هيٺ دري تکي رڪ سان هڪ ڪن. سهين جين سانڌاڻ ڌڪن مٿي ڌڪڙا، وهه وڃائي پاڻ ڏي ڏٻايون ڏڳرين. تون سانڌاڻ سانڌاڻ جيان ڌڪن مٿان ڌڪ سهه، عشق جي تک ۾ پاڻ فنا ڪر. تون اٽلو مترڪن کي ميمزون ڏي. اڄ اڳڙيا آيا، اڄ اڳڙيا آيا، سوڌا سراڻي پياري پاڻي تيغون ڪندا تيکيون تکيون. اڄ ماهر سرهاڻ هلائيندڙ آيا. هو رڪ کي پاڻي پاڻي کڻائي تپائي پاڻي ڏيئي ترارين کي تيز ڪندا. اڄ اڳڙيا آيا، سائو ڪهي سڃاڻ لائيندا موريان رڪ ڪريندا پڌرو. اڄ ڀلا اي ڄاڻ لوهار اچي ويا هو ڪٽ لائي رڪ کي ظاهر ڪندا ڪامل دل جي ڪٽ لائي ان کي اجهل ڪندا. سرها ڏٺم سي، جن سڄائين سرهاڻ سين، تيغ تنهي تيغ تنهي جيکي، ڪٽ نه لڳي ڪٽ نه لڳي ڪڏهين. اهو اهو خوشي ڏٺم جن جي ڏيٺ سرهاڻ آهي، انهن جي ترار کي ڪڏهن به زنگ يا ڪٽ نٿي چڙهي. سچن طالبن جي قلب تي ڪا ڪس نٿي چڙهي.